بسم الله الرحمن الرحيم. اللهم كن لوليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وَتُمَتِّعَهُ فِيهَا طَوِيلًا. اللهم يا مدبر الأمور، يا باعث من في القبور، يا مجري البحور، ويا ملين الحديد لداود علیہ السلام، پالنے والے محمد والے محمد دا واسطہ ہی بانیانا دا فرش ادا وچھایا منظور فرمایا، مخدوم ظہور حسین شاہ صاحب دے خرچ مولا قبول فرما، مولا انہاں دی محنت، مولا انہاں دے بزرگاں دے درجات بلند فرما، قبلہ سائیں کو اپنی فیملی نال اپنے خاندان نال ہمیشہ آباد رکھ. تمام سادات عزام مومنین کرام جتنا لوگ تشریف فرما ہیں، مولا سارا دے دینی دنیاوی مقاصد پورے فرما، اے آستانہ تا قیامت آباد فرما. جنہ لوگاں نے میں غریب سید دے ذمے دعائیں لائیں، وہ حاضر ہیں یا غیر حاضر ہیں، مولا سارے دا دعاواں مستجاب فرما، ساڈے بارہویں امام دا جل ظہور فرما. مل کے صلوات پڑھو رسول دی ذات. آواز آواز بند کر دی بجڑا، آواز بنا تھوڑا جا. صلوات پڑھنا عبادت ہے، اونچی آواز نال صلوات پڑھو. حیاتی ہوئے جیندے رہو، سونی صلوات پڑھو نبی دی ذات تے ہوئے سارا. نعرہ تکبیر، نعرہ تکبیر، مل کے مالک دا نا چاہو، اللہ علی دا خالق، اللہ ہی جے علی کو علی بنا. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ حیدری. صلوات بلند آواز. اجازت اس، اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم. بسم الله الرحمن الرحيم. صلوات الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والجنة للمؤمنين والنار للكافرين والمنافقين. الصلاة والسلام على من كان نبيا وآدم صلوات
الصلاة والسلام على بسم الله حسن المعصوم المسموم مجمعِ شریفہ دا مجمع حسن المسموم والا حسین المظلوم جیندی بھیڑا دی آئے پیشی دی دین چھوڑی اجان دی نیلتا تے بھیڑ لکی ਆਈ ਬੁਰਕਾ ਲੁਟਾਈ ਖੜੀਆਂ
ਬਜ਼ੁਰਗਾਂ ਦਾ ਵੈਣ ਬਜ਼ੁਰਗ ਪੜ੍ਹ ਤੇਰੀ ਧੀ ਕੁਚਈ ਮਾਤਮ ਕਰੋ ਸਾਰੇ ਕਰੋ ਯਕੀਨ ਆ ਗਈ ਗੁਰਬਾਨ ਬੀਬਿਆ ਦਿਆਈ ਬੁਰਕਾ ਲੁਟਾਈ ਖੜੀਆ ਮਖਦੂਮ ਸਾਹਿਬ ਤੁਸਾਂ ਬਾਣੀਏ ਮਜਲੇ ਸਿਵੇ ਪੀਰ ਖਿਜ਼ਰ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਪਿਛਲੇ ਨਿਹਾਲੇ ਰਹੀਮ ਯਾਰ ਖਾਂ ਮੱਡ ਅਕਬਰ ਸ਼ਾਹ ਬੜਾ ਤੁਸੈਨ ਸ਼ਾਹਜ਼ਾ ਕਰੇ ਉਹਦੇ ਪਿਤਰੇਰਾਂ ਦੀ ਮਜਲਿਸ ਆਈ ਇਹੋ ਐਨ ਮਾਈ ਮੈਂ ਪੜੇ ਸਾਹਮਣੇ ਸੈਯਦ ਉੱਠੀ ਖੜੇ ਜਿਹੜੀ ਉਸ ਗੱਲ ਕੀਤੀ ਅੱਲਾ ਗਵਾਏ ਮਜਲਿਸ ਮੁੱਕ ਗਈ ਆਈ ਆਦੇ ਅਲਤਾਫ ਸ਼ਾਹ ਆਪਣੀ ਮਰਜ਼ੀ ਨਾਲ ਪੜੇਈ ਅੱਲਾ ਦਾ ਨਾਂ ਹੀ ਇੱਕ ਵਾਰੀ ਮੇਰੀ ਮਰਜ਼ੀ ਨਾਲ ਪੜ ਮੈਂ ਆਖੇ ਦੱਸੇਂਦਾ ਕਿਉਂ ਨਾ ਰੋ ਕਿਆ ਦੇ ਬੀਬੀ ਆ ਕਿਆ ਉਸੇ ਬੁਰਕਾ ਲੁਟਾਈ ਤੇਰੇ ਸਜਾਦ ਦੇਵਿਆ ਦਿਆਈ ਬੁਰਕਾ ਲੁਟਾਈ ਤੇਰੇ ਸਜਾਦ ਪੂਜਾਈ ਕਰੋ ਮਾਤਮ ਜਦੋਂ ਤੇਰੀ ਨਸਲ ਬਚਾਈ ਖੜੀ ਭੇਣ ਸ਼ਾਮ ਪੜੀ ਸਦਕੇ ਮੁਕਾਣੀ ਸਦਕੇ ਆਈ ਬੁਰਕਾ ਲੁਟਾਈ ਖੜੀਆ ਤੇਰੇ ਸਜਾਦ ਪੂਜਾਈ ਖੜੀ ਵਾਹ ਭਾਈ ਵਾਹ ਵਾਹ ਸਹਿਨ ਰਾਜ਼ੀ ਹੋਵੇ ਤੁਹਾਨੂੰ ਮੌਲਾ ਤੁਹਾਨੂੰ ਵਸਤਾ ਰੱਖੇ ਵਾਹ ਵਾਹ ਜੀ ਵਾਹ ਬਿਆ ਦਿਆਈ ਬੁਰਕਾ ਲੁਟਾਈ ਖੜੀਆ ਸਦਕੇ ਸਿਵਾ ਹੋ ਤੇਰੇ ਸਜਾਦ ਪੂਜਾਈ ਖੜੀਆ ਤੇਰੇ ਨਸਲ ਬਚਾਈ ਖੜੀਆਂ ਅੰਮਾ ਸਦਨਾ ਲਈ ਕੋਈ ਸਪੀਕਰ ਝੱਟ ਹੋ ਗਿਆ ਮਿਹਰਬਾਨੀ ਕਰੋ ਥੋੜ੍ਹੀ ਜਿਹੀ ਆਵਾਜ਼ ਲਿਓ ਮੁਹਰਮਾਂ ਦੇ ਥੱਕੇ ਹੋਏ ਹੈ ਤੁਹਾਡੇ ਸਾਰੇ ਨਾਲ ਚੱਲਣਾ ਪੈਂਦੇ ਤੁਸੀਂ ਆਵਾਜ਼ ਕੋ ਮੁਕਾ ਛੁੜੇ ਮੌਲਾ ਤੁਹਾਨੂੰ ਵਸਤਾ ਰੱਖੇ ਤੁਹਾਡੀ ਡਿਊਟੀ ਹੈ ਮੌਲਾ ਕਬੂਲ ਫਰਮਾਵੇ ਦਿਨ ਰਾਤ ਪ੍ਰੋਗਰਾਮ 50-60 ਮਜਲਿਸ ਮੁਹਰਮ ਦੀ ਪੜ੍ਹੀਏ ਜਗਰਾਤੇ ਥੋੜ੍ਹੀ ਜਿਹੀ ਮਿਹਰਬਾਨੀ ਕੀਤੀ ਕਰੋ ਮੁਫਤਾਂ ਦੇ ਹੋਵੋ ਤਾਂ ਵੱਲ ਤਾਂ ਚਲੋ ਤੁਹਾਡੀ ਮਰਜ਼ੀ ਹੈ ਜੇ ਪੈਸੇ ਗਿਣਦੇ ਹੋਏ ਤਾਂ ਵੱਲ ਤੁਹਾਡੀ ਡਿਊਟੀ ਹੈ ਜਿਵੇਂ ਸਾਰੀ ਡਿਊਟੀ ਹੈ ਜਿਵੇਂ ਬਾਣੀਆਂ ਦੀ ਡਿਊਟੀ ਹੈ ਮਿਹਰਬਾਨੀ ਫਰਮਾਈ ਕਰੋ ਜਿਹੜਾ ਲੱਗਦਾ ਲਾ ਕਰੋ ਵੇ ਉਹਦੇ ਬਾਰੇ ਆਵਾਜ਼ ਠੀਕ ਚਾ ਕੀਤਾ ਜਿਹੜਾ ਵਿਚਾਰਾ ਮਲੰਗ ਬੰਦਾ ਹੋਵੇ ਤਾਂ ਉਹਦੇ ਬਾਰੇ ਆਵਾਜ਼ ਗੁੱਟ ਛੋੜਿਆ ਮੈਂ ਸਾਰਾ ਮਸਾਹਿਬ ਇਵੇਂ ਪੜ੍ਹ ਗਿਆ ਹਯਾਤੀ ਹੋਵੇ ਸਲਵਾਤ ਪੜ੍ਹੋ ਰਸੂਲ ਦੀ ਜ਼ਾਤ ਤੇ ਸਾਰਾ ਮੁਹਰਮ ਸਹੀ ਤੁਹਾਡੇ ਇਲਾਕੇ ਦਾ ਮੁਜ਼ੱਫਰਾਬਾਦ ਦਾ ਸਾਰੇ ਜਾਣ ਦੇਵੇ ਜਲਸੇ ਕਰਵੇਂਦੇ ਵਾਕੇ ਮੈਂ ਕਈ ਵਾਰੀ ਪੜ੍ਹਿਆ ਅੱਲਾ ਦੀ ਵਾਇਕ ਨੇ ਅੱਛਾ ਚਲੋ ਹੋਣੀ ਪਰਸਾਂ ਮੌਕਾ ਮਿਲ ਗਿਆ ਤਾਂ ਇਹਦੀ ਇਮਦਾਦ ਫਰਮਾਓ ਜਿੰਨਾ ਕਰ ਸਕਦੇ ਵੇ ਅੱਲਾ
یا رسول مردہ بے شمار اللہم صلی علی محمد زندگی ہوے حیاتی ہوے خیبر دا میدان سید امتی آبادر امیر غریب سنی شیعہ جڑے جڑے مجلس جہاں دے بے وستے رہو خوش رہو مخدوم صاحب دی ظہور شاہ صاحب دی حیاتی دراز ہوئے بڑا عرصہ ہو گئے اے مجلس پڑھ دیں تاں مولا انہی زندگی کرے پروا تھوڑ نہ کہیں ذاکر کوئے نہ کہیں بانی کوئے نہ بانی مامن دن حسین دے صدقے مولا بانی کو رنگ لاوے تے نہ ذاکر مامن دن اے محبت دی بات ہے کافی سال ہو گئے پڑھ دیں میرا خیال دے میں جہاں جہان پروں نام تے میں انہاں کنے پڑھ لگا انہاں دی محبت ہے انہاں بسم اللہ صحیح نوکرا شاہ جی حیاتی ہوئے تو آجی سارے اپنے میں سارا گھر رہے سارے مجبوریاں ہیں اتھاں سارے رشتہ داریاں ہیں سارے برادریاں ہیں تو آجی محبت ہے جلے سارے اندے بے میں مشکور آؤں نا دا پیسیاں نگال کہنی نا میں کڑا ہی مقائن سورج میں آنی ہیں بہرحال تو آجی محبت ہے تو آجی شفقت ہے مولا تو آکو وستہ رکھے آباد رہو سونی سلوات پڑھو میں قصیدے سناوا جلال اللہم آہوں نہ گھٹا میں خیبر دا میدان چالی دن دا وعدہ ہاں ہون ٹھیک ہے جاتے ہو انتالی دی ختم ہر شائع ختم آئے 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 نبی موجہ ہوئے چونکہ خیبر دی ایک سل نہیں ہلی آواز قدرت آئیے نہ گھبرا سچیندہ کیوں کھڑے میرے شیر کو سارے سلام سلام دوریت مدر اپنے بھراک اس اڈمار اللہ دا نبی پیر خضر شاہ صاحب اللہ دے حکم دے نال مدینے دو مو کر کے سار دیاترہ کے نبی کھڑا دے ناد علیم اوہ یا علیو بھرا علیو شالہ بچڑے جیونی شالہ دشمن مرنی بھرا تیو کی بڑھ گئی ہے جلدیا میرے وطنہ لے آؤ نبی صدی علی لبائی آئے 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 نبی خوش ہوئے جنہ علیہ کے نہ آندہ پیا نبی آندہ سلطان خوش ہوئے مقامہ توانے پیر علی دی آمد ہوئی نبی آندہ سلطان نے بھرا دا استقبال کی تے ایک جھاپ وچ پائے بیات متھے دلا کے نبی کھڑا دے یا علی مشکور ممنون آئی پاسے آلے دوستو مشکور آن نبی آدے لہیا سائی کٹ تھنڈا پانی پی لہیا دینا نبی بار بار آکھے نا شیعہ دا پیر زین تو چھکا ہوئے بھائی گوڑیاں دیا تھلا کیا دے امر جے کر حضور نیوین تکا حل مقدی مقائی رہا آئے آئے سارے بولو سارے حید بسم اللہ امر جے کر حضور نیوین تکا حل مقدی مقائی نہ آوان بقول تیرے ایمان کل ہاں کفر دا کلہ ڈہائی نہ آوان جنا نبی بار بار ہے کہ نا صحیح کا ڈالی یادے چلو میں صحیح بھلا چکر سے وای آئل وای آئل چلو میں صحیح بھلا چکر سا ایک کوٹ پہلے اڑائی نہ آوا جہاں یارے تیرے کو دڑکے لیتن میں اوندی گردن لہائی نہ سب بولو ہے لری علیہ دے او بے قرارے تے میں قرارا او بے قرارے او بے قرارے تے میں قرارا زوار ظاہر گلی گلی ہاں او لوگ بھئی ہن جو بھج دے رہ گئے لسائی نہ آوا جو میں علیہ
ਈ ਪਾਸੇ ਵਾਲੇ ਵਿਚਲੇ ਦੋਸਤੋ ਹੈ ਸੋਹਣੀ ਸਲਵਾਤ ਪੜ੍ਹੋ ਮੈਂ ਤੁਸਾਂ ਜੀ ਵੋ ਅੱਲਾ ਕਰੇ ਵਸਦੇ ਰਹੋ ਮੁਹੱਬਤ ਵਾਲੀ ਸਲਵਾਤ ਪੜ੍ਹੋ ਕਸੀਦੇ ਸੁਣਾਓ ਸਲਵਾਤ ਮਿਲ ਕੇ ਪੜ੍ਹੋ ਨਬੀ ਦੀ ਜ਼ਾਤ ਦੁਆ ਮੰਗਦਾ ਸਾਰੇ ਮੋਮਿਨ ਆਮੀਨ ਆਖੋ ਕਸੀਦਾ ਤੇ ਦੁਆ ਦੁਆ ਦੇ ਰੰਗ ਹਯਾਤੀ ਹੋਵੇ ਜਿਵੇਂ ਰਹੋ ਦੇਖੋ ਬੁਲੇਂਦਾ ਉਹ ਹੋਏ ਜਿਹਦੇ ਪੱਲੇ ਕੁਝ ਪਾਉਂਦੇ ਕਰੀਮੇ ਦਰਸ਼ਾ ਸਾਹਿਬ ਉਹ ਨਹੀਂ ਬੁਲੰਦਾ ਦੇਖੋ ਅਲੀ ਦਾ ਮਲੰਗ ਹੋਵੇ ਮਦੀਨੇ ਵਾਲੇ ਸਾਹਿਬਾਂ ਦਾ ਮੁਰੀਦ ਹੋਵੇ ਆਪਣੇ ਪੀਰਾਂ ਦੀ ਤਾਰੀਫ ਸੁਣ ਕੇ ਪੀਰ ਖਿਦਰ ਸ਼ਾਹ ਨਾ ਬੋਲੇ ਮੈਂ ਨਹੀਂ ਮੰਨਦਾ ਉਹ ਸ਼ੀਆ ਹੀ ਨਹੀਂ ਜਿਹੜਾ ਛੜਾ ਬੈਠੇ ਧਿਆਨ ਤਾਂ ਦੇਦਾ ਤਾਂ ਮੇਲੋ ਬੈਠੇ ਦੇ ਖਿਆਲ ਪਿੱਛੇ ਉਹ ਸਮਝੇ ਉਹਦੇ ਪੱਲੇ ਕੁਝ ਪੋਵੇ ਤਾਂ ਉਹ ਬੋਲੇ ਮੌਲਾ ਤੋਂ ਕੋ ਵਸਤਾ ਰੱਖੇ ਜਿੰਦੇ ਰਹੋ ਜਿਹੜੇ ਅੰਨ ਬਾਂਧੇ ਵੇ ਕੋਸ਼ਿਸ਼ ਕੀਤੀ ਕਰੋ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਕੋਈ ਪਤਾ ਨਹੀਂ ਦੋ ਚਾਰ ਬੰਦੇ ਦਾ ਹਰ ਜਾ ਦੇ ਹੋਣੇ ਸਾਰਾ ਦਿਨ ਉਹਨਾਂ ਐਂ ਨਹੀਂ ਬੋਲਣਾ ਹੁੰਦਾ ਦਾਖਿਰ ਨਾਲ ਤੂੰ ਸਾਈਂ ਬੋਲੇ ਕਿਤੇ ਕਰੋ ਮੁਫਤ ਨਾ ਸੁਣਿਆ ਕਰੋ ਹੱਥ ਬਦੀ ਖੜਾ ਮੈਂ ਆਬਾਦ ਰਹੋ ਜਿੰਦੇ ਰਹੋ ਜਿਹੜੇ ਬਾਲਾਂ ਨਾਲ ਬੁਲੇਂਦੇ ਵੇ ਲੜਦੇ ਵੇ ਜਿਹੜੇ ਝੇੜਾ ਲਾ ਖੇਂਦੇ ਵੇ ਕਮ ਅਜ਼ ਕਮ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਦੀ ਮਜਲਿਸ ਵਿੱਚ ਬੋਲੇ ਕਰੋ ਇਲੈਕਸ਼ਨ ਚ ਅਸਾਂ ਕਿਵੇਂ ਬੁਲੇਨੇ ਆ ਕਿਵੇਂ ਨਾਰੇ ਮਰੇ ਨੇ ਆ ਲੋਕਾਂ ਦੀ ਕਿਵੇਂ ਖੁਸ਼ਾਮਦ ਕਰੇ ਨੇ ਹੈ ਮੈਂ ਵੀ ਤੁਸਾਂ ਅਸਾਂ ਸਾਰੇ ਉਹਨਾਂ ਦੇ ਨਾਂ ਦੇ ਨਾਰੇ ਮਰੇ ਨੇ ਆਏ ਉਹਨੇ ਕੋ ਮੂੰਢੇ ਦੇ ਚੇਨੇ ਹੈ ਤੇ ਜਿਹਦੇ ਨਾਂ ਚਾਵਣ ਨਾਲ ਖਤਮ ਕੁਰਾਨ ਦਾ ਸਵਾਬ ਮਿਲਦੇ ਹੋ ਹਾਂ ਇਹ ਪਤਾ ਲੱਗੇ ਹੈਦਰ ਓਏ ਖਾਨਾ ਕਾਬਾਦ ਛੱਤ ਹੋਵੇ ਉਤੇ ਮਹਾਦੇ ਖੜਾ ਹੋਵੇ ਖਾਨਾ ਕਾਬਾਦ ਛੱਤ ਹੋਵੇ ਉਤੇ ਮਹਾਦੇ ਖੜਾ ਹੋਵੇ ਖਾਨਾ ਕਾਬਾਦ ਛੱਤ ਹੋਵੇ ਮੌਲਾ ਵਸਤਾ ਰੱਖੇ ਜਿਹਦੇ ਰਹੋ ਰਾਜ਼ੀ ਖਣਾ ਸ਼ੇਰ ਸੁਣ ਲੈਣਾ ਕਿਵੇਂ ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ ਜਿੰਦੇ ਰਹੋ ਜੁਮੇ ਦਾ ਖੁਤਬਾ ਬੜੇ ਵੇ ਤੋ ਸੁਣੇ ਕਰਬੋ ਬਲਾਇਆ ਵੇ ਜੁਮੇ ਦਾ ਖੁਤਬਾ ਬੜੇ ਵੇ ਤੋ ਸੁਣੇ ਕਰਬੋ ਬਲਾਇਆ ਵੇ ਦਿਸੇ ਮਸਜਿਦ ਨਬਵੀ ਵਿੱਚ
سلامت رہو. ایک سلوات پڑھے قصیدہ بھی آسان. اے میں اہلی دا نا چایا اے جتے رب دا پاک سلام آدھا اے میں اہلی دا نا چایا اے جتے رب دا پاک سلام آدھا اے میں اہلی دا نا چایا اے جتے رب دا پاک سلام آدھا اے میں اہلی دا نا چایا اے جتے رب دا پاک سلام آدھا اے میں اہلی دا نا چایا اے رب دا پاک سلام آدھا اے میں اہلی دا نا چایا اے جتے رب دا پاک سلام آدھا اے میں اہلی ولی دی سنا کریں گے گزرتی پئی ہے نہ خوش نصیبا نہ کہیں دا ڈر نہ کہیں دا خوف ہے منافقا تو نہ ڈر رکھی با ہے نا ہزم ہے کوں میں جعفریا کدے نے ماں کہا جو میں غریبا علی سمندر سکار دا دا تے اون دے ساحل تے میں غریبا خلوص نی جڑا وی آندا ہے حلالی ہوندا ہے علی دا دشمن دا پیو نی لبدا او صاحب سکھنا زندگی مل کے مل کے سب بولو ہے ہائے مائے اہلی دا نا چایا ہے جتے رب دا پاک سلام آدھا ہے مائے اہلی دا نا چایا ہے جتے رب دا پاک سلام آدھا ہے مائے اہلی دا نا چایا ہے جتے رب دا پاک سلام آدھا ہے قرآن سارا علی دی سنا جے ملا نہ منے جلی کیا کرے ولی دی قبر تے تلاویں فتوے کفر دے تے نہ فیض پاویں ولی کیا کرے دنیا وی چمن وچ دھتورے دا پودا پھنڈے وے بدبو کلی کیا کرے او دشمن علی دا گلا تے دی ماں تے حرامی جو ہویو علی کیا کرے راضی کھڑا حیاتی ہوئے تواڈی میں اہلی دا نا چایا ہے جتے رب دا پاک سلام آدھا ہے میں اہلی دا نا چایا ہے جتے رب دا پاک سلام آدھا ہے جیدا صدقہ رزق پیا ملدا ہے اودی ڈکی ہوئی خیرات نہ سٹی تو جو کچھ منگدا ہے مل ویندا ہے کہ نہ ہتھ وچ ہے سوگات نہ سٹی جویں روزے حج نمازاں فرض ہیں اویں شاکر در سادات نہ سٹی جے بغض علی دے نال رکھیو وت جنت کی تے وات نہ کٹی علی دا نا جیو جیو مل کے ہائے مائے اہلی دا نا چایا ہے جتے رب دا پاک سلام آدھا ہے مائے اہلی دا نا چایا ہے رب دا پاک سلام آدھا ہے انصاف نہ منگ کہیں عادل کو اتھا عادل نہ مانی ہو کہنی انصاف کو جائی ملک دے وچ تھا پانی لبدا سی ہو کہنی وے ڈال دے دا پادشی ہے ایدے جسم دے سی گھیو کہنی ودا کفر دے فتوے لیندا ہے جندا چھتری زلیاں جو پیو مل گیا ہے دری اچھا ول سنا رہے بھی نعرے چنگے بیٹھا مرے میں علی دا نا چایا ہے جتے رب دا پاک سلام آدھا ہے میں علی دا نا چایا ہے جتے رب دا پاک سلام آدھا ہے انصاف نہ منگ کہیں عادل کو تھا عادل نہ مانیو کہنی انصاف کو جائی ملک دے وچ تھا پانی لبدا سیو کہنی وے ڈال دے دا پادشی ہے ایدے جسم تے سی گھیو کہنی ودا کفر دے فتوے لیندا ہے جدا چھتری ضلعے چ پیو کہنی اہلی دا نا چایا ہے جتے رب دا پاک سلام آدھا ہے
سجاد بھرا निर्वार पूछोखी तेरे पूछ दे जालिम तू मैं बैरावा मेरे दर दिखाए سجاد بھرا میں تھک گئی تے نروار پوچھو کی دیر پوچھ دے ظالم تو میں بہراواں میرے درد کرے سجاد بھرا میں تھک گئی تے نروار پوچھو کی دیر پوچھ دے ظالم تو میں بہراواں میرے درد کرے دربار کئی گھنٹے دی پیشی مسلمان کرسیاں تے نبی زادیاں چپ کر کے دھپ دے ہائے نبی دیاں کلمہ پڑھن والے مسلمان کرسیاں تے جنہاں کو مسلے تے دائیاں گھنوے نہیں چپ کر کے دھوپ دے کھڑیاں مسلمان کرسیاں تے بائے کے اشارے کرے نے نقلاں کرے نے چہیڑاں کرے نے مذاقاں کرے نے اے کتے دے بچے ہنسدے نے میرا امام رت کھڑا روندے بہت دیر گزر گئی کنے کنے حسین دی نکی دی تھک گئی آدھی کھڑی وے بابا دعا مانگ شالم مر یادی ہو جیندے رہو یار وستر بابا ڈاڑی گرمی بابا کئی گھنٹے گزر گئے میرے پیراں تے ورم آ گئے میرے پیر دکھ دے
बाबा कई घंटे गुजर गए भी थक पइए बाबा यो अरमाने शाम में कुंवर कोई छोटी कैदन सरे दे बाबा जी मर्जियां दिए तेरी दी पुत मच मरे बाबा मेरे छुड़ावड़ा कोई नहीं बाबा दुआ मांगो हूं मैं मर वना अजीब रिश्ता बनाए खाले पीऊ ते धीदा जड़े धीया ले बैठे में हाथ खड़ा करो शर्म शर्म एक शर्म वाली बात है पुत्र ने मात धीया रहमत शाह जी धीया ले बैठे वे तुसा जान देवे प्यो परदेस वंजे पुत्र समदे न धी जान दरवाजे ते दी दो लिए अजे केड़े वेले वल से वाह भाई वाह वाह रो बड़ा ले कुर्बान हो साईं दी निक्की दी तू अन्ना जेड़ियां दी आई वे बाबा तेरे बाद मैं मिटियां ते रोल गईया कोई वेड़ा नहीं कोई वस्ती नहीं कोई महला नहीं जित मौत भमाली ना मारी होवे करी मैं दर्शा अखी ना लिठे कोई अमीर या गरीब दुनिया टुटोल बने रो रो के थके रिश्तेदार दूर बन बाले न पुत्री थक वेले न भिराई थक वेले न दुनिया भी गाली करे ने न इका दियो दिए जय मोदी पट्टी बढ़िए बाबा पकड़ गया दिए वे बाबा मेरे माल मुक गए बिस्मिल्लाह दिया दे प्यार नसीब हुए आदि है वे बाबा मेरे मान मुक गए न मेरे आसरे मुक गए बाबा तू तो टुरिया वे लाए अको भेरावा दी मर्जी जाने लिया ना जाने न बाबा ईदा मारा लिए बेटो ईदा कौन कुछ सी यदि तख्त बैठे तख्त की तलवी पौड़ी ते तुहाडे पीर हुसैन दा सारे ए जालिम दे हाथ च सोटिए गरीब दिया भेणी दे दे ए गुस्ताखी करे दे मेरा इमाम रब खड़ा हो दे सदके सदके हयात पे होवे तुहाडी मौला तुहाडे कुटा कबूल फरमाए जी जी मैं नौकरा इन जोलिए चिंदी धी रमला बैठी है अल्लाह जो बेनियाले रमला पीऊ दी जोलिए च बैठी है बाबे दे सीने दे समणा ली है कपेर ओ आज रखे दिए दिए बाबा दी थक बइए मेरे वतन आले आओ रमला कैदियां दो देह दिया ये अपनी संद कैदिर ते दीद रुक गई है पिउ दी झोली छोड़ के आ दिए बाबा इजाजत दे लाले मां दे किनवे दिए आ दिए ओ निक्की कैदिर डिठी आई लाले मां दे डेदा बैठा आ दिए इजाजत दे मेरा दिल ले मैं छोटी कैदिर को मिला यारी करो मातम दी बहन को जी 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 लो करो बाबा इजाजत दे मेरा दिल ले मैं छोटी कैदन को मिला लाले मादे खबरदार ते को कहीं नहीं दसाया ए तसाले दुश्मन ने पीऊ दड़े क्या दिए वे बाबा दुश्मन ने ते देन में को ता प्यारी पई लगदी रे बाबा इजाजत दे मेरा दिल लहदा है मैं इंदे गल च बई पावा इंदिया रसिया चुमा इंदे कने पुछावा तेदा जो छोटा सने तेदा केड़ा जुर्मे ए रसिया क्यों पई खड़ी है
ظالم رکیندا رہ گئے چھوٹے بال اپنی منوین رملا بز دو کے اونجاتے آئیے جتا حسین دی نکی دی بابے دی محبت دے ور پا کیا دی کھڑیے بابا مانگ دعا دی تاکوئے حیاتی ہوئے تواری انشاءاللہ دھیاں دے پیار نصیب ہوئے رملا قریب آئیے نکے نکے ہاتھ متھے دلا کیا دیے میرے ساندی کہہ دے بادشاہ دی دید سلام ہوئی اللہ جانے پیر خضر شاہ آسمان کیوں نہ ڈھہ پیا جنا کنی دیدی کہہ دل سدے بہرونی میری مرشدہ دی میری سائن نے سلام دا جواب تا دیتے پر رملا نہیں سنیا قدم اگاں ودا کیا دیے میڈو دیکھ میرا بابا بادشاہ تو کہہ دینے میں ملنا نہیں آ میں کو سلام دا جواب کیوں نہیں ملتا بیبیا دیے میں جواب تا دیتے میڈو دیکھ میری رسیاں او میرا سار اوپر کوے دے دعا مانگ شالا میں مر سر جھکا کر رو منا بھی معاف جی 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 نیرو منا لے حیاتی ہوئے توانی بی بی آبی ہے منے نیا تم بادشاہ دی دیئے میرے محلے کپڑے نرے جدن مائے بستی ہیں تیری ماں جیاں نو نو کنیزاں سارے گھر بہاریاں نے ہن رملا کو کوئی بھول پے گئے دیکھ دیکھ کیا دیے جو آدی پیے تو کوئی سکینہ ہے جلدی نہ ساں میرا جگر چریندا وے دے بی بی بیٹھیے تے اٹھیے رملا تو دیکھ میں رشتہ دا میں رشتہ دار